لٹے بھی عنایت اللہ گار، ایشی مارا بیزاری کتا یلہ داتا، یک پیم ہمے حسابا ایں۔ عنایت اللہ، ما کدیگین انتظار آں، تو چچو دیر کتا، تو ہر وقت ہمے وڑے۔ بچا شاہنواز، تو یک بے روزگاریں مردمی ئے، ما یک روزگار والا مردمی آں۔ چو تو سرپد ئے، من واپڈا توکا ملازم آں۔ ہاں؟ ترا منا زمین و آسمان پرک ایں۔ تو شگرا بگر کہ ترا جستیں تئی وڑیں بے روزگاریں مردماں من وتی انگا ہمراہ کتا۔ ورنہ انوگی زمانگا کئے بے روزگاریں مردماں گوما سنگتی کنت انگو؟ واہ، واہ، دنیا ءِ توکا اے نوکری بس تہنا ترا ملیت، نہ کہ من تئی کسانی دوست و سنگتاں۔ تو وترا چو مغرور مکن کہ اللہ تعالی وش مہ بیتیں۔ او مردماں وہدے کہ نوکری رستیں، آ دومی مردم ءِ خیال ءَ داری۔ دومی مردم ءِ خیال ءَ کئے داریت؟ تو منا پیش دار باریں یک مردمے دومی مردم ءِ خیال ءَ دارگیں۔ ہر یکے وتی بینک بیلنساں برابر کنگیں، وتی واسطہ نوکیں گاڑی زوری، بنگلہ زوریت، وتی چکانا ڈنی ملکا وانینگا ایں۔ کئے دومی مردم ءِ خیال ءَ کنت؟ ما اگہ خیال ءَ بکنیں، گڑا من بھی تئی وڑا غریبے بنگوں۔ و ترا منا ہچ پرک نہ بی۔ ہر کسی گا اے وڑ کنت، بلے باید تو اے وڑ مکن۔ بے شک اللہ تعالی وتی حق ءِ معاف کنگ ءِ مالک ایں، بلے جب تک یک انسانی دومی انسان ءِ حق ءَ وارت ایں، جب تک آ انسان وت معاف مکنت ایں، آ حق معاف نہ بنت ایں۔ اور دومی گپ اش کہ جب تک انسانی دومی مردم ءِ حق ءَ وارت ایں، آئی چک بھی نافرمانی و بربادیں چک بنت۔ چونیں شریں گپ تو مرچی منی کرا جا۔ تو منی چم پک کتاں۔ مرچی ءَ چہ رند من کسی حقا نوری۔ مرچی منی دل باز وش بو کہ تو منی گپارا پہمیت۔ من ہر وقت ترا سرپد کنگ ءِ کوشش کتا، بلے تو سرپد نہ بوتگے، پرچا کہ تو منی کسانی دوست و سنگت ئے، پمشکا من ترا سرپد کنگ ءِ کوشش کتا۔ تئی دل و باز وش بو، بلے من گنوکے نئیں کہ تئی گپا گوش بداریں۔ منا تئی وڑیں غریبیں انسانے بوگی نئیں، منا یک سیریں مردمے بوگی ایں۔ انوگی دور توکا کئے کئی مدتا کنگیں؟ انو تو بچار تربت توکا بلاہیں سیلاپ اتکاں۔ ہاں؟ مردمانی لوگ کپتگاں، جاگہ دیوال، پسیل و دیوال کپتگاں گوں۔ کجام وزیر و گزیرا جست ایشانی مدد کتا گوں؟ حالانکہ ہمے وزیر و گزیرانی کرا ہمیچو زر و چیز بینک بیلنس ہستیں، اگہ وتی بینک بیلنس ءَ چہ چیزے زر کشتینے ہمے غریباں بداتینے، اے غریبانی ہاتر وشتر بوتگا۔ بجائے وتی زرانی کشگا، ڈنی ملکی پنڈ اگہ ادا یک غریبی ءِ واسطہ اگہ راہ دئیگ بیتا، تو ہمے پنڈ ءِ زر ایشاں نشتگاں نیم کتگاں وارتگاں گوں۔ انوگی دورا کئے کئی مدتا کنتیں گوں؟ تو منا اے سوجا دئیگے گوں، بلے ما اے سوجا کدی بھی نہ زوریں۔ منا معاف کن، واقعی منی پیریناں راست گوشتا، جاہلیں و مغروریں انسانے گوما گپ جنگا ہچ مقصد نیست۔ اے دنیا ءِ توکا انسان گری بھی ہستیں، او دنیا ءِ توکا مطلب تہنا پیسہ نہ ایں، بلے تو شر نہ بے، پیسہ تئی چم ہنو تہار کتگاں۔ تو بل اے گپا، منی رویں بازارا چکریں بھی، ہوٹلا چائے بھی وری۔ مدام تئی جستیں میں کڑا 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 کے گپا میں گوشدارگا دم برتی، سر درد کنتے۔ منی بازار رویں۔ بلے۔ چی بو، موٹر سائیکل خراب بو یا کہ تیل ختم بیتا؟ نہ موٹر سائیکل خراب بو، نہ تیل ختم بیتا۔ یکے مسکالی دا۔ بلے نمبر من پجا نیاریں، بلے پون کنی چارین نے۔ ہاں، کیا؟ جنکے پونا۔ منا گوشگا کہ منی لوگا مردین نیست، بیا منی لوگے لینا اٹکاں۔ اچھا، تو رندا بروشی لینا اٹکاں، نوں من تو بازار روگیں، بریں ہوٹل چائے وریں۔ چائے وریں؟ ہوٹل زن تا چی روتے؟ ہوٹل ہر وقت ہستیں، چاہ ہر وقت ہستیں گو۔ تو چونے بے روزگاری مردمی ہے، پورے روچا پارک نشتگے گو۔ تو اے برے ایرا موٹر سائیکل چے؟ کمو ایرا، ایرا۔ تو چو مکن، منا بر گوں۔ تو بنند ہمدا، انتظار بکن۔ سرپد نئے، جنکی ہم فون کتا۔ چو بیتو کا کہ بلکہ منی وابانی بانک بی بی۔ ہمدا بنند، انتظار بکن۔ بیا گوں منا ہبر کن، منا وتی جگر کن، تی ترانگانی کاریں کہ گم دلا اثر کن۔ ہاں، تو ٹیلگ در گڑینتگ، تو زانا مردم ندیستہ؟ ماسی، تئی لوگ ءِ بجلی جستی کمبے ءَ چہ شر اتاں، بلکہ لوگ ءِ توکا چہ ہراباں۔ اولی گپ وتی ماسی نا، دومی ما سور نہ کتا، تنی کلمانٹیا نشتگوں۔ تو انگت تک سور نہ کتا؟ ہاں، منا تئی وڑینی ودار بوتا کہ بارے تو کدی کائے۔ اے، تو پمنی واسطہ نشتگے؟ ہاں نا۔ من ڈنا گرما کشت، بری توکا نندے۔ بیا گوں منا ہبر کن، منا وتی جگر کن۔ من ترا نندگ ءِ واسطہ نہ لوٹاں، تو من گرما کشت، پیسو چاہے من لینا شر کن۔ بلے، بلے، بی بی من انو شر کنی، تو فکر مکن۔ اچھا، ای ویریں بزاں کمباہ چی پیداک ایں، بارے کجا چی خرابیں، بوڑے چیزیا چی خرابیں۔ تو بی بی ویرا بدار گوں من تکے دا چی جوڑی دیں۔ ابے، بی بی ترا چون بو؟ بی بی، ای لین ہرابتا۔ بی بی، تو منا گنوک کنگا بی بی۔ تو چون مکن بی بی۔ اوہو، اے درآمدیں مردم، اے چپلاں۔ بارے، بارے، توکا چارینی۔ اوہو، تو درآمدیں مردینے، تو منی جنکارا کلماٹارا گولاٹ کتا۔ ہاں، بزاں تئی کار ہمیش انت۔ تو آئی ءَ لوگے ءَ روئے، بزاں ہمے وڑیں کار کنے۔ آؤ، منی کار و ہمیش انت۔ چیا زاناں؟ تو بزاں ہر یک لوگے ءَ اے وڑیں کار کتا، بلے ما اے وڑیں مردم نیاں۔ ترا اے کار ءِ سزا ملتیں اور ضرور ملتیں۔ ابا، ایشی سزا مدے۔ من چک پرچا؟ پرچا کہ منا دوست بی، ایشی من سیر کنگ لوٹاں۔ اے منی عزت سوال ایں۔ نوں تو مرے درے، ترا گوں منی جنک ءِ کلماٹ ءِ گوما سور کنگی ایں۔ ورنا من ترا کوشی، من ترا پولیس ءَ بھی حوالہ دیں، من ترا اے ملکا چہ در ملک کنی، من تئی نوکری ءَ بھی ختم کنی۔ تو منا پجا نیارے من کے اوں۔ ما اے جنکا را وتی آرا پہ لاڈ و پیار سرا رودینتا۔ تئی بزاں کار ہمیش انت۔ ما اے وڑیں مردمے نہ اوں۔ وتی ہوشا سرا کن۔ تو منی جنکا گرے یا نہ گرے؟ واجہ، منا معاف بکن۔ منا تی جنک چونہ دوست نہ بیگ انت۔ تو چونکا تو ہرچ پیسہ ای لوٹے من ترا دئیں۔ منی کرا پیسہ و مچیں۔ تو 5 لکھ لوٹے، 10 لکھ لوٹے، من ترا دیں۔ ترا منی جنک گرگی انت۔ واجہ، اگہ من تی جنکے ما سور مکنی تو چے کنے؟ تئی راہ کشگ انت۔ کشگا چی و شتریں کہ من تی جنکے من سور بکنیں گو۔ اے و باز شریں گپے۔ تو اگہ من گوما سور بکنے، بزاں تو بلاہیں خوش قسمتی ئے۔ لوگ ءِ درائیں کار، ہیران ءِ مشگ، چلیم ءِ پر کنگ، لوگ ءِ روپگ، گد ءِ دوچگ، اے ہچ من نزانی۔ اے درو ترا کنگی۔ اے درائیں کارا کہ من بکنی، گڑا من وتی نوکری ءَ یلہ بدیاں زاناں؟ نوکری یلہ مدے، نوکری ءَ برو، پدا بیا لوگ ءِ کاراں بکن۔ منی پت رو بازار ءَ نارشتے گیری کاری، من پبجی گیم کئی، تو پدا بیا لوگ ءِ کاراں بکن۔ ابے، تو پورے روچا پبجی لیب کنے؟ نا، ہو۔ بغیر پبجی ءَ نہ بے زاناں؟ اناں، بغیر پبجی ءَ نہ بے۔ تو گڑا تی جنکا چشی ٹچی موبائل پرچہ گتا داتا گوں پورے روچا پبجی لیب کن؟ واجہ منی تنخواہ بازیں۔ اے وانگا یک موبائل لوٹتے گونڈے نی، من گوشتا من بلائے نی دینی۔ راست ءَ منی کلماٹیں جنکے۔ پمے واسطہ منی کلماٹیں جنک کس ءَ نہ گتا۔ سجہیں روچا موبائل ءِ گوما نیٹ ءَ کاں، نیٹ ءَ چاری، لیب ءَ چاری، سجہیں روچا گوں موبائل ءَ ایں۔ او تو اتکئے ادا منی جنکا کہ ترا پسند کتا، تو مرے درے ترا منی جنک گرگی ایں۔ منی جنکا ترا ہرچ کارے گوشتا، اے کار ترا کنگی ایں۔ چلیم ءِ پر کنگ ءُ منی جنک ءِ دیم ءَ ایر کنگ، گدے شودگ، او پیتلے شودگ، سجہیں نارشت ءِ گرادگ، لوگ ءِ یعنی روپگ، سجہیں کار پسانی لڈانی روپگ سجا تئی سرا آں۔ تو واجہ کئے؟ من ترا پجا نیارگا ایں۔ تو چون منا پجا نیارئے؟ منا پوریں تربت پجا کاری۔ وہدے شپا چک ءَ گرے، مات گوشی وپس کہ زاہد پیداکیں۔ آ چک وپسی، تو منا چون پجا نیارئے؟ منا و شپا واب کیت، تو اے گپا منی کرا چے جنگا ئے؟ منی کرا ہر کسا ترسی۔ پر تو گندگ ءَ جنی و گندگ نہ بوگ ءَ کہ تئی کرا کا ترسی۔ منی سرا ہچو درد مدے، منی گپا گوشدار، گوشاں پک کن۔ تو مقبولی جنکا گرے یا نہ گرے؟ 99 مردم من کشتا، صدمی بھی تو بے ہو۔ تو منا مکش، منی کرا بڈی پیسہ ہستے۔ ترا کہ ما وہدے کشی، تئی درسیں پیسہ بھی منی باں۔ باندا بیگاہ 5 بجہ تئی نکاحیں۔ اگاں تو نیتکے، ما ترا کشی، ترا بوٹی بوٹی کیں، بازار کچکاں وارینی۔ ہاں عنایت اللہ، حالاں بدے، تو مرچی چو پریشان پریشان ئے۔ یار شاہنواز، تو راست گوشتا۔ تو ہر وقت منا سرپد کتا، بلے من بے سرپد نہ بیتگاں۔ منا پیسہ زیادہ لالچ بیتا۔ مرچی بھی ما ہمے پیسہ لالچ وجہ ترا راہ نیما دروہت۔ چی بوتا آخر تئی گوما؟ تو منا بگوش، تو منا بھی پریشان کنگا ئے۔ پہ گریوگ و نندگا کار شر نہ بنت۔ مسئلہ آخر حل کنگ لوٹی۔ بلے اے مسئلہ نوں کدی بھی حل نہ بی۔ جب تک ما جنکے گما اوشاں سور نہ کنے، اے مسئلہ حل نہ بیت۔ اگہ ما جنکے گما سور مہ کننگو، گڑا مردم منارا جستیں منی نوکریا بھی برانگنا و منا جیلا بھی بند کننتنگو۔ ما ہر وقت ءَ ترا ہمے گپ سرپد کتا، بلے تو سرپد نہ بیتگے۔ برے برے اللہ تعالی انسان ءَ را دنیا ءِ توکا ہم پیش داری۔ راست گوشے تو، بلے اے اللہ منا معاف بکن۔ من نوں زندگی ءَ کدی بھی پیسہ ءِ لالچا نہ کنی۔ زیادہ پیسہ ءِ کمائینگا منی چم تہار اتاں، من ہچ نیست۔ بلے من نوں اے وڑ نہ کنی۔ یا اللہ بس منا تو معاف بکن بس۔